ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك قېرىنداشلىرىمىز، فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلار، قانداق ئەھۋالىڭلار؟ ھەممىڭلارنىڭكى جۈمە كۈنىگە مۇبارەك بولسۇن. بۈگۈن ئۇلۇغ جۈمە كۈنى، تۈنۈگۈن پەيشەنبە بىز تاھا سۈرىسى، يەنى 44-سۈرە نۇزۇل بولۇش تەرتىپى بويىچە، نازىل بولۇش تەرتىپى بويىچە، ئۇنىڭ ئالدىدا مەريەم سۈرىسىنى ئۆگىنىپ ئۆتكەنتۇق، جېنىم قېرىنداشلار. بۈگۈنكى تېما ھاققا سۈرىسى، 45-دەرس، يەنى 45-سۈرە دەيلى. 45-قېتىم نازىل بولغان سۈرە ھاققا. بۇ ھاققا سۈرىسى، قەدىرلىك قېرىنداشلار، بىز بۇ دەرسنى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابتىن، مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى يېزىپ ۋەقىپ قىلىۋەتكەن ئاقابا ۋاقفىدىن چىققان كىتاب. تۈنۈگۈن مەن سىزگە كۆرسەتكىنىم 22-باسقىسى ئىدى. ماۋۇ بىرىنچى باسقا. باتۇر قاراخانلىق قېرىندىشىم، ئىنتېرنېتتا ئىزدىسەڭلار ئەنتەر قاراخانلىق قېرىندىشىمىزنىڭ تەرجىمە قىلغان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتاب. بۇ كىتابنى قېرىندىشىمىز يەنە بىراز باشقا كىتابلارنى كۆرۈپ، بىرلەشتۈرۈپ يۈرۈپ، بۇ نۇزۇل تەرتىپى بويىچە تىزىپ چىقىشنى مەسلىھەتلىشىپ شۇ بويىچە قىلغان. نۇزۇل تەرتىپى بويىچە بىز بۈگۈن 45-دەرستە، يەنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا 45-دەرس ھاققا. مەن بۇ دەرسنى ھەرقايسىڭلار بىلەن ئورتاقلىشىش مەقسىتىدە ئاتايىتەن ۋاقىت چىقىرىپ، ھەر كۈنى بۇنى قىلىۋاتىمەن، قېرىنداشلار. ئەمدى بىزنىڭ ئۆمرىمىز قانچىلىك ياشايمىز، قاچان ئۆلۈپ كېتىمىز، ئۇنى ئۇققىلى بولمايدۇ. قىلىۋاتقان ئىشلىرىمىزمۇ، دۇنيالىق ئىشلىرىمىزمۇ، ئۇمۇ ھەر دائىم بار. بولمىسا بولاپ تۇرىدۇ، بەزى يوقاپ تۇرىدۇ دېگەندەك. ئەمدى ما ئىشنى قىلىپ قويساق، بەلكىم ھەم ئۆزىمىزگە پايدىسى بار. بىرىنچى بولاپ ئۆزىمىزگە پايدىسى بار. ئىككىنچى بولاپ، ئۇندىن كېيىن بۇنى ئاڭلىغان، تىڭشىغان قېرىنداشلىرىمىزغىمۇ پايدىسى تېگىدۇ. ئىنشائاللا. شۇڭا بۇ دەرسنى داۋاملاشتۇرۇپ كەلدۇق. بۈگۈن 45-ھالقا، يەنى ھاققا سۈرىسى توغرۇلۇق بىرگە ئۆگىنىش قىلىدىكەنمىز. ئۇنداق بولسا باشلاپ كېتىلى. بىسمىللا. ھاققا سۈرىسى، سۈرە بىرىنچى ئايەت بىلەن ئاتالغان. بولۇشى ئېنىق قىيامەت. قىيامەت نېمىدۇر؟ قىيامەتنىڭ نېمە ئىكەنلىكىنى قانداق بىلەلەيسەن؟ پەقەت بۇ يەردىلا ئىشلىتىلگەن ئەل ھاققا كەلىمىسى ھەقىقەتنىڭ پۈتۈن ئامىللىرى بىلەن روياپقا چىقىشى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. ھەقىقىي ماھىيىتى بىلەن ئەمەلىيلىشىدىغان بىر ھەقىقەتتىن ئالدىن ئالا مەلۇمات بېرىلىدۇ. مەزكۇر سۈرە قۇرئاندىكى قىيامەت ۋە ئاخىرەت سائىتى ياكى ئىلاھىي بارلىققا كېلىش ۋە بۇزۇلۇش، كەۋن ۋە فاساد ھەقىقىتىنى بايان قىلغان 14 سۈرىدىن بىرسى. نازىل بولۇش سەۋەبى ھەققىدىكى رىۋايەتلەرگە قارىغاندا، بۇ سۈرە رەسۇلۇللاھنىڭ زامانىدىلا ھاققا ئىسمى بىلەن ئاتىلىشقا باشلىغان. دەسلەپكى مەزگىلدىكى قۇرئان نازىل بولۇش تەرتىپلىرىدە پەيغەمبەرلىكنىڭ 9-يىلىغا ئائىت بولغان مۈلك سۈرىسىنىڭ ئارقىسىغا، يەنى مۈلك، مائارىج سۈرىلىرى ئارىسىغا تىزىلغان. لېكىن سۈرە مەزمۇنلىرى ئاساس قىلىنغان يەنە بىر تىزىلىشتا 9-يىلدىن بۇرۇنقى تارىخقا ئېلىنغان. سۈرىنىڭ باشلىنىشىدا قىسسەلەرنىڭ ناھايىتى ئىخچام بىر شەكىلدە تىلغا ئېلىنىشى فەجر سۈرىسىنى ئىما قىلىدۇ. سۈرىنىڭ 41، 42-ئايىتى ھەزرىتى ئۆمەرنىڭ مۇسۇلمان بولۇشى بىلەن مۇناسىۋەتلىك دەپ قارالغان. يۇقىرىقى مەلۇماتلارغا ئاساسلانغاندا، بۇ سۈرىنى نەجم سۈرىسى بىلەن باشلىنىپ، تاھا سۈرىسى بىلەن ئەڭ يۇقىرى پەللىگە چىققان مۇشرىكلارغا قارىتا خىرىس قىلغان، ھەيۋە كۆرسەتكەن سۈرىلەرنىڭ ئاخىرقىسى دەپ قاراشقا بولىدۇ. بۇ تەخمىنەن پەيغەمبەرلىكنىڭ 6-يىلىغا توغرا كېلىدۇ. سۈرە ئاخىرقى سائەت ۋە ئاخىرەتنى ئاساس تېما قىلغان بولۇپ، ئاخىرقى سائەتنىڭ ھالاك قىلغۇچى مەنزىرىسى تەسۋىرلەنگەن. ئاخىرەتنى ئىنكار قىلغان ۋە ۋەھىيگە قۇلاق سالمىغان ئۆتمۈش قەۋملەرنىڭ ھالاك بولۇشى ئوبرازلىق ھالدا بايان قىلىنغان. ئۇنىڭدىن كېيىن ھېساب كۈنى ھەققىدە توختالغان. مۇكاپات ۋە جازا ھېسابنىڭ تەبىئىي بىر نېمىتى ئىكەنلىكى تىلغا ئېلىنغان. بۇ ئارقىلىق ئىنساندا دۇنيا ھاياتىغا مەسئۇلىيەتچانلىق بىلەن ھەر ئىشنى ھېسابىنى بېرەلەيدىغان ھالدا قىلىش، ئاخىرەتنى ئۇنتۇماسلىق ئېڭىنى شەكىللەندۈرۈشنى مەقسەت قىلغان. سۈرە ئاخىرەتتە مۇكاپاتى جەننەت بولغانلارنىڭ خۇشاللىقىنى تىرىك ياشاۋاتقانلارغا ئالدىن بايان قىلىپ بېرىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ. إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ. سەدەقەللاھۇل ئەزىم. نامە ئەمالى ئوڭ قولىغا بېرىلگەن ئادەم، ئوڭ قولىغا بېرىلگەن ئادەم خۇشاللىقتىن، بۇ مېنىڭ نامە ئەمالىمنى ئېلىپ ئوقۇپ بېقىڭلار. مەن ھېساباتىمغا مۇلاقات بولىدىغانلىقىمغا مۇقەررەر ئىشەنگەن ئىدىم، دەيدۇ. مەن ھېساباتىمغا مۇلاقات بولىدىغانلىقىمغا مۇقەررەر ئىشەنگەن ئىدىم، دەيدۇ. جازاسى جەھەننەم بولغانلارنىڭ شۇ ۋاقىتتىكى ئەھۋالى ھەققىدە مۇنداق بايانلار بېرىلگەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَى عَنِّي مَالِيَهْ هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ. سەدەقەللاھۇل ئەزىم. نامە ئەمالى سول قولىغا بېرىلگەن ئادەم ئېيتىدۇكى، ماڭا نامە ئەمالىم بېرىلمىگەن بولسىچۇ، ھېسابىمنىڭ نېمە بولغانلىقىنى بىلمىسەيدىم. دۇنيادا ئۆلۈمۈم ھاياتىمنى ئاخىرەتتە قايتا تىرىلمەس قىلىپ ئاخىرلاشتۇرسىچۇ. مېنىڭ مال-مۈلكۈم ماڭا ھېچ نەرسە ئەسقاتمىدى. مېنىڭ ھوقۇقۇم قولۇمدىن كەتتى. يەنى سۇلتانىيە دەيدۇ. هَلَكَ عَنِّي سُلْطَانِيَهْ. يەنى سۇلتانلىق قولۇمدىن كەتتى دەيدۇ. ۋەھىي مەنبەسىنىڭ پەيغەمبەر ئەمەس، ئاللا ئىكەنلىكىنى بايان قىلغان ئىپادە بۇ سۈرىدە ئورۇن ئالغان. بىسمىللاھىررەھمانىررەھىم. وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينَ فَمَا مِنْكُمْ مِنْ أَحَدٍ عَنْهُ حَاجِزِينَ. سەدەقەللاھۇل ئەزىم. ئەگەر ئۇ پەيغەمبەر بىزنىڭ نامىمىزدىن يالغاننى توقۇيدىغان بولسا، ئەلۋەتتە ئۇنى ئوڭ قولىدىن قاتتىق تۇتاتتۇق. ئاندىن ئۇنىڭ ئاساسىي قىزىل تومۇرىنى كېسىپ تاشلايتتۇق. سىلەردىن ھېچبىر ئادەم ئۇنى قوغداپ قالالمايتتى. جېنىم قېرىنداشلار، ما ئايەتنى، سۈرىنى قايتا ئوقۇڭلار. ئەگەر ئۇ پەيغەمبەر بىزنىڭ نامىمىزدىن يالغاننى توقۇيدىغان بولسا، ئەلۋەتتە ئۇنى ئوڭ قولىدىن قاتتىق تۇتاتتۇق، ئاندىن ئۇنىڭ ئاساسىي قىزىل تومۇرىنى كېسىپ تاشلايتتۇق. سىلەردىن ھېچبىر ئادەم ئۇنى قوغداپ قالالمايتتى. يەنى پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللا دەڭ دېگەننى دەيلىك، ئۆزى يېنىدىن بىر نەرسە قاتماقلىق، ئۆزى يېنىدىن قاتمىغانلىقىنى، قاتمىغان، شۇنداقمۇ يا؟ ئۇنى شۇ قۇرئانى كەرىمنى يەتكۈزگەن پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. قالغانلىرى ئەمدى نەبىيلىك سۈپىتى بىلەن ھاياتىدا قىلغان ئەتكەنلىرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام رەسۇللۇق سۈپىتى بىلەن بىز قۇرئانى كەرىم ئۇنىڭ قولىغا، قۇرئانى كەرىمنى يەتكۈزۈش توغرۇلۇق رىسالىنى ئېلىپ كەلگەنلىكىگە بىز شەكسىز ئىشىنىمىز، قېرىنداشلىرىم. ئەگەر ئۇ قۇرئان سۆزلىمەي باشقا بىر نەرسە سۆزلىگەن بولسا، مانا ئايەتتە جېكىلگەندەك ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇنداق جازالايتتۇق ئۇنى دەۋاتىدۇ. دېمەك، ئۇنىڭ سۆزلىگەنلىرى شۇ قۇرئان. ئۇنداق بولسا شۇ قۇرئاندا نېمە بولسا، ئۇ شۇنى سۆزلىگەن. ئۇنىڭدىن باشقا ئۆزى بىر نەرسە قېتىپ ياكى بولمىسا نېمە قىلغان ئىش يوق. ۋەھىي شۇ قۇرئاننىڭ ئىچىدە يېزىقلىق بار دېگەن گەپ. سۈرە سۆزلەرنىڭ سۇلتانى بولغان ۋەھىي ھەققىدىكى بايانلار بىلەن ئاخىرلىشىدۇ. چۈنكى ۋەھىي ئېنىق ھەقىقەتتۇر. بۇ سەۋەبتىن ئىنسان ئەزىمەتلىك رەببىنىڭ نامىنى ياد قىلغان ھالدا ھەرىكەت قىلىشى كېرەك. بىسمىللاھىررەھمانىررەھىم. فەسەببىھ بىسمى رەببىكەل ئەزىم. سەدەقەللاھۇل ئەزىم. ئى خىتاب قىلىنغۇچى سەن، ئەزىمەتلىك رەببىڭنىڭ نامىنى ياد قىلىپ ئەمەل قىلغىن. ئى ئاللا، سەن ئەزىمەتلىك رەببىڭنىڭ نامىنى ياد قىلىپ ئەمەل قىلغىن دەپتۇ. دېمەككى، قېرىنداشلار، ھاققا سۈرىسىدە ئاخىرەت توغرۇلۇق سۆزلىنىپ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ كىتابنى ئۆزى يېزىۋالمىغانلىقى، ئۆزى كەلتۈرۈۋالمىغانلىقى، بۇنىڭكى ئاللاھتىن كەلگەن بىر ۋەھىي ئىكەنلىكى، بۇ كىتابنىڭ ئىگىسىنىڭكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئىكەنلىكى توغرۇلۇق بايانلار، كىتابى ئوڭ قولىدىن بېرىلگەنلەرنىڭ قانداق ياخشى جەننەتتىكى خەش خەۋەرلەر بىلەن، سول قولىدا بېرىلگەنلەرنىڭكى ھەزىن ھاللىرى ئالدىن ئالا بىزگە بىلدۈرۈلگەن ئىكەن، قېرىنداشلار. ئۇندىن باشقا، ھېساب توغرۇلۇق، يەنى ھېساب كۈنى كېلىشتىن بۇرۇن ھېسابىڭنى قىلغىن دەيدىغان بىر داڭلىق گەپ بار. شۇ ئەمدى ھېساب كىتاب بەك مۇھىم بىر نەرسە ئىكەن. ھېسابىڭ دۇرۇس بولسۇن، دوستۇڭ دوست بولسۇن، ھېسابىڭ دۇرۇس بولسۇن دەيدۇ. نۇرغۇن نەرسىلەر ھېساب، كومپيۇتېرنىڭ مېڭىشى مۇشۇ ھېساب، ھېسابلاش ماشىنىسى دەيمىزغۇ. شۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نەرسە ھېساب بىلەن بولغان چاغدا، ئاندىن كېيىن كۆڭۈلمۇ ئەمىن بولىدىغان گەپ. ئىنشائاللا بىزنى ياخشى ھېساب قىلىدىغان، ئۆزىنى ئۆزى ھېسابلاپ، تەكشۈرۈپ، تارازىغا سېلىپ، ئۆلچەمگە سېلىپ تۇرىدىغان كىشىلەردىن قىلسۇن. بۈگۈنكى جۈمەلىك دەرسىمىز، قېرىنداشلار، مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. ئىنشائاللا، ئەتە مائارىج سۈرىسىنى قىلالىساق قىلارمىز. نەبە سۈرىسى باركەن. بۇنىڭ بەك كۆپ نېمە ئەمەسكەن. ئىنشائاللا، بەلكىم ئەتە مەن ئەنقەرەدە بولۇشۇم مۇمكىن. ئۆگۈندىكى بىر ئىمتىھانىمىز بار. خەلقئارا ياپونىيە، ياپونچە سەۋىيە ئىمتىھانىسى دەپ، شۇ ئىمتىھاننى بەرگىلى ئەنقەرەگە بارىدىكەنمەن. بىزنىڭ ئۈچۈن دۇئا قىلىڭلار، قېرىنداشلار. ھەممىڭلارغا خەيرلىك بىر جۈمە كۈنى، جۈمە بايرىمى تىلەپ، ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.